أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. انشاءاللہ آج کے سبق میں ہم پارہ نمبر 30 سورۃ البینہ کی پہلی 4 آیات کی مشق کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة، رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة، وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة۔ لام زبر میم لم یا زبر یا لم یا کاف پیشکو لم یکون نون زیر لام نیل لم یکن اللام زبر لا دال زیر یا دی نون زمرنا لم یکن الذین کاف زبر کا فا زبر فا کفر پیشوا رو کفر میم زیر نون من الف زبر ہا من لام زیر لام لیل من اہل کاف زیر کی تا کھڑی زبر تا کتاب با زیر بی کتاب واب زبر لام والمیم پیشین مش والمش را زری والمشرک کاف زیر یا کی والمشرکین نون زبرنا والمشرکین میم پیش نون من فا زبر کا فک منفک کاف زیر یا کی نون زبرنا منفکین ہا زبر تا حتی کھڑی زبر تا حتی تا زبر الف تا زر تی تأتی یا زبر یا تأتیا ہا پیش ہو تأتیا ہو میم پیش لام مل تأتیا ہو مل با زبر یا بی یا زر یہ بی نون زبرنا بینا تا پیش تو بینا تو را زبر را سین پیش واسو رسول لام پیش میم لم رسول میم زر مین نون زبر لام نل من اللام کھڑی زبر لا من اللہ حاضر ہی من اللہ یا زبر تا یت لام پیش والو یا تلو سات پیش سو ہا پیش ہو سہو فا زبر میم فم سہو فم میم پیش مو تو زبر ہا تو متہ ہا زبر ہا متہ را زبر را متحرہ تا دو زبر تن متحرتن فا زیر یا فی ہا زبر علی فا فی ہا کا پیش کتا پیش تو کتو بادو پیش گن کتبن قاب زبر یا قی یا زر یہ قی میم زبر ما قیمہ تا دو پیش تن قیمتن واب زبر و میم زبر علی ما و ما تا زبر تا فا زبر را فر تفر را زبر را تفر را قاب زبر لام قل تفرقل لام زبر لا دال زر یا ذی تفرق الذین نون زبرنا وما تفرق الذین ال پیش وا اوتا پیش لام تل اوتل کاف زر کی تا کھڑ زبر تا کتابا زبر با اوتل کتابا الف زر لام اللام زبر الف لا الا میم زیر نون من با زبر عین بعد الزر دی الا من بعدی میم زبر ما جیم زبر الف جا ما جا حمزہ زبر تا اد ما جا اد ہا پیش ہو میم پیش لام مل ہم مل با زبر یا بی یا زر یہ بی نون زبرنا بینا تا پیش تو بینا تو بسم اللہ الرحمن الرحیم لم يكن الذين كفروا من أهل الكتاب ولا المشركين منفكين حتى تأتيهم البينة، رسول من الله يتلو صحفا
مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. هم إن آيتون کی تلاوت کرتے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب ولا المشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب ولا المشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।